السلام عليكم قلب ونكسن فيد ونكسن لما أنا سحبت ميل وبو أدونك جوبتين إسو صونا قدام بوحي سالي واني قوة ولكن محمد بسكوت هل كاتوس نوغا لسعطان واي جانال كينا محمد بسكوت أوفيشال قدي أب نوغا عصبت أو إيت مركو غريسو نصاب بوغتي وحان سيحوش مالي كاقو عطسانا إنا سبسكرايب نو سارت قنبالي الكفورو روكومي جانال سيادو نوغت قف ووهرو إنا داو سحبت ردا كمتاين أن نغسي جوك أدي أدو ما سنتاين كونو سولو هذا جانال كينا أرتو فيديو لايك سار wax fiirdaada ana commenting noo reeb aad iyo aad u maasantiin waxaan rabaa muqaalkan inaan inta wax ka dhaho inna lillahi wa inna ilayhi raji'un qofna ma dhiman laakiin subhanallah subhanallah iri hadiis waa iyo waxa maqli jirmaane waxa iman doono dumar dhar qaali ah wada sita oo haddana qaawan aroos ka dhacay muqdisho maashina muqdisho tahay aan jeclahay hadana qaldaneen la iiguna sheegay commenting noo lagu soo qoran arkay arooskii qawanaanta dhubii aroos Soomaaliyeed waay weeni gabar Soomaaliyeed si qurux badan isku aroosay laakiin dadkii laga wacday arooska oo dharka dhigtay gabdha wada qawano toos ah inna lillahi wa inna ilayhi raji'un muqaalkaas meel walba uu faafinay bal wax yar ila daawada muqaal korta إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون أروسك سداسي أه أو قبله سداسي أقاويه إلا لقطه كر جيركو ذلك اللوجيه دبرك وذقاوان حبتك وذقاوان أيوحو كدعي وذا المسلمين قارهان أمد بقولك وبقول المسلمين اسكو تلمانت أوليه راه الصومالي عاصمة دوض مقدشو كدعان مقل والله وبالله وطلاه مرك وريسان أركي وآمن هو كومنتي الرادين هذا بدن هو أركي سو قراي وروح محي أمي أفريكان تانكلو مذو توبيان النيجيريان أيين وأمي وابا مقدشة مرك على دكتي كورن أدو أروسدنا أهين عروسكنا أهين لو عسومة وكدي لو وعي ساس مركو صديق آوي مرك آوي دولدي iyo dadkii darad hadlay wadaadadii in dadkii Muqdisho joogay oo dhahay muxuu aha fiidiyowgii ama filimki arday imtixaanaha arday dhaqan xumo waay wadan waa in laga qabta dadku fasaadina aaway hadda intii jirtay maanka bal hadda xagee jirtiin gabdhihii saas wada qaawanay ii sheeg marka sidaa wax walbo horta fiiri wax walbo gabadh dhinac ka qaawan madax qaawan lug qaawan cajal marka ugu horeysa unbaa lala yaaba war waxa maxayihiin waa la wada qayliyaa oo meel unbaa laga soo hadlayo war ilaahay ka cabsado kan oo kan caadiyo nala naqdaaba raalli hada herkab ayaa xoogaa dhuntay xeran low maalin kadib caadiyo nala naqdaaba indhihiina la qabsada waayo qof qaniisa oo soomaaliya oo dhahay anaa qaniisa oo naasa samaystay wax weyn adduunka inuu rugmad camal inara ahayd laakiin naasa la samaystay tina la samaystay uuraan la yahay yiri meel walba la maray blue mega waa taqaani inta la maray kuba kala soo baxay rag caadi nolol maalmeedku ka mid noqday baad uuraan la waxaan dhalaa caadi naasu leeyahay dirac naageed oo gata ka tin been u saarta caadi yana noqday bal si daawada bulu xayar ودن كاس إن لله وإن إليه راجعون نلو الشيء ده في اليوم عن الله يابي ونكن حي نوع عنه كلا سوشيال ميديا كم عار عادي إن الله تاي دي ما بقى أركان بقى دات كلا بسن أو عروس كي عروس ما يشكو باشارة دات كلا جو ومبجي ذنب إيش تود اللو جي ده إيش تود كر نبرك إلا نبرك دم اللو جي أولا وحي أدو حاس سعودي وحان لله ومحوحات أركان بعوينا لله كمان عروس ده ama ma hanay dadka kale ka qayb galay arooska aadan waa qafif aadi waa shabaq gabadha gorgoradeeda ilaa idunteeda waxa u dhaxay waa arkay xudunteeda arkay waa qaawiyihiin dhabarkii sidoo kale
تي إذا لا ليا بيني لا ليا بناي عادي أنا نقطة وأنا رجع كده عادي نورمال كده كمان نقطة هذا السدان سوق ما دي المقدس لقى ما حد أي ولا أمس المقدس والله وبالله وطلاه وهو نوع آنوكال كوبي أدونك سوماري واحد من بايسك كوبين واحد وناكس اسك مكوبين عروس يدا صوص عضودن سيدان إكدرن هديسن أدعين هاي سلامين قفر بالو شيك شيك ولي وحكسو عام بحمود هديك استوما إرجستين عن لغو إيمان انت دان واحد لغا قبن واحد لغا هاس إيتور او دادك كولي قنا لقان حمو كينا يا TV أردية رحت حنا أردية أمو أنا أكسنو قبلو فسهادنا ويرشو فسهادنا وحنا كان حنبا كجور كان كجور بل ما أنت وحكا قبت بل أروس كاس عسي مدى كرعي وحبا حكو ميري سنين أنت مسلسل يرو ويحي صوص عمو يعني أنت هدى أرقني أنت وكو إلا وداد وإلا عدد ويحي عمو مشروع كسوقات كسو أرداي أو كسو أرداي وحلاه عيال ويرى وصحيح لقى رعوي في عين كواسو تو عيال ويرى إن دلقة بتقول كيف صير ما عندي قد بد عيال ويرى صحيح عيال وصل منه عيال ويرى ويهود هلا لا دجال ما كواس يهود عيال فعل وكدريب ورانا كده ورف ودير جن عيال ورف واحد عيال ورف واللي حافظ كحافظ اللي سكوب للسنجر محل سمين هاي حافظ الأحداث اللي هو ما دجال ما يجري بناك مجارة إنت لابح ورب لسوقات اللي بقى وحكي للدخل إيكي كالي خوري اللي وسي سعوده قرح دي دعنا وعلى كالهو ينالي عيال ويرهان بانك ده هنديها وتمحيته قونين انت لقبت وحلو فيرنا ناك انت لقبت وحلو فيرنا وحيو يابنت عيال ويرهان عيال ويرهان وحن أركي عيدو بدل اللي يدل لقي ودي قدر لك انت ليسي بدل لي قدر اللي حق إلاي ويكوفي عين عيال ويرهان حبس الدائن إنه وحكم حتى كواس للايو صوت متقن وذات اياد ود مسكينه مساجد كو يالو اني رمضان اي مكت سوق بوعلك تس اونلاين انت قناه تاع مساجد رمضان ري اونلاين مساجد كيرانتي انا سوها مساجد كاس واي ماشي كسو وين هذو اني وذات مسكينه الباب كيجي في اشت انت قاعدين ومسكين اسب هوملس غريس ان دا كباب يعني واي دول هاد دم ويهود ان كدا يال وير يهود على ردر لكن بل ما انت تدكي ولا وداد ولا شيوخ ولا دولات ولا دغمات ولا أضي هبر ولا كان دارك فيديو صادو بتحناها كل جنا بلدت كان قاونو دارك بتي أو إيش تود إمر أرتود أفتود وحاد بنان كيان إنا وحكة قبطان إسكراف أرقف كسو هذا شان أرقنا قال القارب أنا وحاس كيف شو دام وأنا ذا لا والماشي قدم بيس لاست صوت الوهاد لا بحيت هاي إيه قرة أيان دويت مروح على الكوبي مكسي جبرة عروس على ليانا وحب على ليانا جبرة وحي سمينة ويسوقر جورون إيه هو إذا اتجه لغة كلون كنه كوبي ياسا السعودي عروس وربا لقدي جاي يعني قف وارد كأيه هو إذا يأبها إن أتبارك النقطة لغة كلون كمان ولبرك وقاعد دارب وين وين أكسنته لكن واي محاكي الكاميرا دورتها وحا معقوله قبل اسد هو اذا دد دخلود اسجو او غرغورنيس لو اكو دونكنيس بارق اسغديس هبين عجين قصه الله هو توكدي ما هاني حريمه توكدي وين هي صديرته ما انداي قال دكان كان توشكي وحا غدبا بتل ايسو اي بدلا ما يهو اني دحاي لا يابا مكان اسو غرغورني مركا وحاني غرغورشيد هويد ما حينقتي كوبي لباتن كن صدن كو افرت كو مهر قال محو نقد كوبي قاوانان تن حديثن كوبي نقن دغاس اي دوران غداي اروس بدن وا امانايا بل ما حبنا ددك ما قرسون ان ان بل كومنت نو غريبو بل ددكان هل الا واخ ان كو تور هل نعلد هل تور ما انت سايلو واخر زمن حديث النبي او شيخ صلى الله عليه وسلم توس وحا كمدان الى دمر در قاليه وهذا نقاول ورهل لعنتك تور دتكان